Shahram will refer my submission to him, inshallah. Jalsa, inshallah. New Pakistan, inshallah. Your Pakistan, your Pakistan, and new Pakistan, inshallah. Allah make it. Mumba mehnat ko, mumba jadujad ko, che pakam ke, insaf ko, amal mein, izzat mein, qadar mein, naukari ko pe insaf ko, taraki ko gharib ko sharif sahib izzat ko, mashoom ko pe school ki ustaz, nasr ko kunzai, bijne mein yo insaf aur ko mein yo tachar diwari mein, noor sahulat ko mein, hospital ki mein doctor, hospital ki mein dawai, hospital ki mein chikamne ho, yo yo sahulat غریب سرے بیمان سرے با سپتال کی گڑی گیا شریف سرے با تارے کی بیزت اکی گیا دانے میں پاکستان دے روزگار میں پدی ملک پدی حکومت میں انشاءاللہ رخم کو فیصلہ لکنشن لکھ خاموشی اختیار کے بلکل خاموشی نوے پاکستان کے بعد نوے پاکستان کے بعد دخل کو پخبل حکومت میں اعتماد دے سنگ جرتاری کنصاف کو حکومت در کالونیر در خلق و اعتمادو پینزه کالا اون اندادی بیارا ورنی بد حکومت در تیاری گیرس پختنخوا تاریخ چه تو گولی زمان بشان وزیر چه استاج کنوکیون جور شوی در کالونیر در طولانده در ترکیر داگه کنر شیر کلی پا ورن بانی جور شوی پیه وزیر شوی چه پینزه کالا پس رازی دو نے گن نکڑی دو نے گن دو نے غبہ نکڑی دو نے غلاب نکڑی دو نے کرپشن نکڑو چی واپس با کالونیر پرشو راتنے واپس با کالونیر پرشو راتنے یہ پر سکے سپورٹر و مرگری آبا ہم تخصیدل چی دار شرم زورکی رہے دے سر گرزیدل چی گم دے ایم پی اے میں دے سرا دے وزیر سر دے نتخصی دو نے کرپشن میں پتیر دوار کے کرو ستاد اوٹ کمال دے ستاد اوٹ جاوید کا کلو ستاپ اوٹ جوڑ شروع ننم ستاپ امینس کی اولان دے تین قدر کے استیام قدر کے زین قدر کو عثمان کا کم بیادا شکل سو زم امنور میں بران چی کرپشن فری دی غلا نکی غلطی نکی غبن نکی پٹول نکی الحمدللہ اسم نکی غلط کا بلکہ کوشش ہم کرنے چھے کالونیر پہ خیر ہو رسو نین پہ کالونیر کے سادہ اوڑ دا برکتہ زمان رو رہا زمان مشتہ سادہ اوڑ دا برکتہ ہر کور تا بچنی رہ سے دلے دا تقریباً 99% روڑوں پہ کالونیر کے پافشو تا چھے دا کور روڑ پہ روزے چھے پہ کم تا روزے پوخ روڑ بہتا تا اس نکڑے میں لابی گی کچھا روڑ پہ یوں نمی پاگی کار شروع دے کچھا روڑ پہ تیرے شروع دے لے یہ اصول ناری کسی پاتی دی انشاءاللہ دی لس پیزہ دا سو دے پس چھو حکومت جوڑ شی دامے در سر وعدہ دا چھے کالونیر کے برانے کچھا کسا میں پاتی کی گی انشاءاللہ دامے در سر وعدہ دا چھے کالونیر کون کون پہ گیا سازی انشاءاللہ پیسی میں در جمع کرنے دی دامی در سروادہ را چھے انشاءاللہ مشکلات بارکو تکلیفوں بارکو سخت دن بڑھے برداشت کرنے دیا کارا تاسو ہم نن دیال نسکالا مخ کے یوں مقصد سر را پاسی در یوانن داغیر دیال نسکالا نمینے روزا مقصد نور کر چھوڑ چھے ہر رکالو دیر سرے زوان کشر زبون میں نفائلے چھے ایت سہولتو نہیں اغیت آرامی، ایت سکولی، زینی دباو برتنی دور ٹرانسفارمری لگی دلی دی کوئی کندو کا پاتی انشاءاللہ بندر تا پورا کو کار بندر تا پناروان پیزا کالا کے کالوڑیر کے مکار میں پاتی کی انشاءاللہ پکا چبرا نفتنگ دے انشاءاللہ پکا چبرا نفتنگ دے سکولونا، اسپتالونا سلری پاتی شگئے اس میں سپاتی دیا بکم انشاءاللہ سکولوں نے جوڑ شگئے دیا تشاہ بولار دے محسن نور لالا ناس سے شیر حسین اللہ رانون تون رونا کارولین وشران ناس سے جاوید افسر لالا ناس سے زمان لالا خواب تاولا تاولا کا کہ کارولین سر دخبلم لگاو دیر دے
جمال ابو حسین.